بسم الله الرحمن الرحيم. جارة وريوم دي دروس اللغة أولا تسأل سبق آخر حصة جباسيبا آخر حصة يبمن ديسكاس قريبو دي حروف قمريات دان حروف شمسية باغتي عربي حروف ماني قل على عرش حروف اسي انتو الدق صدو حروف قمرية আর 14 حروف شمسية. الحروف القمرية حرها هي الحروف التي تلفظ فيها اللام ويكون الحروف بعدها غير مشدد. حروف قمرية هذه حروف جون যে হরফগুন আছে দে ওয়াটার কালার ফোয়াতি যদি ওয়াটার কালার মন্তু যদি আলিফ লাম আলে জিবা ডিফিনিট আর্টিকেল আলিফ লাম আছে হিবা আলে লাম গা মাথা যাবো ওয়াকুনুল হুরুফু বাদাহা গায়রা মুশাদ্দাদিন এই লাওয়ার বাদ হরফ জিবা আছে বা তসসি সারাও ইল্লাহিন কি আলিফ বা হামজা বা জিম হা খা ইন 14 হরফ আছে জানলানি কি مثال دي على ساي البقرة بقرة وات وجواتا بقرة نمنا زتا علم الشيء البقرة توي شروط زتا منا بحروف قمرية الشيء ألف الشيء ألف ريو ما تزار لام ريو ما تزار ال هوي ما تزار يار بعد حروف زي باسه لام بعد حروف زين أبوين تصي سارو بوي لأن بقرة منا تصي ني بحركته البقرة الفلاح فلاح يقوات اللام لغاية مطر الفلاح ألف مت لام مت الخير العلم الكوب أرخدنا سده الحروف الشمسية إن حرها إن حرف هي الحروف التي تشدد عند دخول التعريف عليها حروف شمسية هذه وحروف جون زي حروف جون عسيدة وارم مانه زتمان على اللام قولي لي حروف هي نور تصدي فردا وزبا ألف لام مانه لام عسي ولا تلفظ اللام فيها زبا لام عسي ألف لام مانه لام هبا ما تنازع إلا حروف عسي صدوا لأنك تا ثا دال زال روزا etc. وغيره عسى دين على سبق من الدكيوم هنا عسى السجدوا هنا رفعت عليه ألف ما تداول لام ما تنادوا لام أربعة زبا حروف عسى هنا التصدير فردا دلني كي الثمر ثا هذه بحروف شمسية ربطت توب بحروف ذات الله الثمر الشجر الطين السكر عرف يلغي الطين معنى لام يبقى ما تنازع الشجر معنى لام يبقى ما تنازع الطين معنى لام يبقى ما تنازع السكر معنى لام يبقى ما تنازع عندنا النور يبقى تو لام يبقى ما تنازع. الحروف القمرية والحروف الشمسية عند اللي يرى حروف قمرية دن حروف شمسية أربعة ديتيل توريوم قلم يبمان ديدي شور يبمان ديدي إن اللي حروف قمرية زين زي حروف قمرية عسد وعر المطار اللام عليه ألف ما تبو لام ما تبو لأن كي جاسة حمزة هذه بحروف قمرية الأب باف الباب درزة الجنة جنة الحمار قادة الخبز روتي العين سوق الغداء بنحنا الفم قال القمر سان الكلب كور الماء فاني الولد فوا الهواء بيار باتاش اليد يمكن حروف قمرية زينا معنى علم عليه زي حروف قمرية أسد وعدنا فواتي زي علم عليه ألف ما تدابو لام ما تدابو يقولون اللي حروف الشمسية زين رفعتي علم عليه ألف ما تدابو تعرفوا اللام ما تدابو حروف زيبا عسي من حروف الشمسية بدو حروف زيبا عسي بس تشديد زين كي تا التاجر ألف ما تجيه لام ما تنادا تعرفوا حروف الشمسية زيبا تعسي بعد تشديد كذي فرقي التاجر شدري قريا
আত-তাওবু হর, আদ-দিকু রাতাকুরা, আয-যাহাবু সোনা, আর-রাজুলু মানুষ, আয-যাহরাতু ফুল, আস-সামাকু মাছ, আশ-শামসু বেল, আস-সাদরু সিনা, আদ-দাইফু মেহমান, আত-তালিবু ফরন্যাহু স্টুডেন্ট, আয-যাহরু ফিট, আল-লাহমু গোশত, আন-নাজমু তারা। تمرين exercise اقرأ الكلمات الآتية أيد وارد نور فرا واكتبها أرهي نور لك مراعيا رعاية قريوري قواعد نطق الحروف القمرية والشمسية وعلى حروف القمرية الظهر والشمسية وسيدي هري خندن ما تغر نغر حروف القمرية خن لغر ما تغر حروف الشمسية خن لغر ما تغر قاعدة كرامة هي نور رعاية قريوري البيت باودي بتتمنى حروف কি حروف قمرية يبقى معنى ألف لام تبو البيت غرغان الديك يبقى معنى نواتبو المدرس أستاذ الباب الطالب student السكر سيني الدفتر حتى الأخو باي الرسول رسول الوجه مك الصديق فجأ القرآن قرآن الصلاة نماز الكعبة كعبة الرأس متى الإصبع الصابون صابون الظفر نك الفجر فجر الظهر ظهر العصر عصر التايم المغرب مغرب التايم العشاء عشاء التايم دنا را ونجدي حروف شمسية حروف قمرية زبطة جدولة النرفاتي على اللماتي وعرف النرفاتي علماتي لامناماتي بعد الحروف والامر بعد الحروف ساكنه تجديده يعني بالغ البوزي. والسلام عليكم ورحمة الله وبركاته.